سلام سلام كم يغنيغاتكم نايود غلو يوتيوب شانل تختلتي كم يلغاتكم حجر ما أقرام قرقوز غن فيديوهات أو عدم كان تاي خمزور ريد الغا حزلكم مسألو أبتو جاي نشد شورح مولو ودا اندر تايو كم حدرا يبهلا له حبيرنا سونكم رينا مش ترامب كا قال نجر تزاريو له أي محمدون مبل شامني عموت منقسنت كابز حسكا أوشت شمون تعمت انتاي جيرو نيتيبيا حبيرنا زغلا فيديو خمرينا أسحاقن أزنا قاعد زغون فيديو أمهارين زغون فيديو تاتون ألو يوم بتوسعي ناس نرأي فيديو نغير حبيرنا سلام أبز خل ساعة مواطن تجراي منقس تجراي جنرال أركان تزي خوينو من كهونا له ودن درتا تخوينو دبلوماسي لازا يوهنت للوس للخنا ودن درتا لشد شورك مرح اللوت سجمر تهمسيلكم دكني بعد خاص لازمرت كذا يكون نسي بعد تمرت بزلو سبينا خمر زغم تارا سوا خنقودن درتا هون غزاعون هنا مهور خوينو نزعد زيا بدم غير هانيصو انتهز بدم غير تخناخين خحزغ منقسي اندلمبر ودن درتا هون ود سنعفه هون ود شري هون ود مغد هون ود عارو هون كله بسلام غير مرع زغ منقسينا اندلمنا بعد خاص لازمرت كيفون سب مرتات زغون ما خندي انا كون منقست هون دسيلني انا منقست هون دسيلني نتغري خام حاضر بتاع دس مدنيو كده تمرت يلي تمرت سدد يبلنا نسغا ودن درتا لازمرتك ايكونن خون تخ ناب زرسه تبير حيرنا نوداي اسكت فيديو ما حيرنا نوداي جراي كاو مسترغاغعت حافشاو منغستي يتكل تودا بقى همزيا حتى سمعوا زلكم فيديو እሺ ኩራት ተከታተልታይ ናብቲ خلای ቪዲዮ ከአምስና ክንኸይድ ግን እንታይ ክብለኩም እንደሊ ምስጋው ክሎም ሳብስክራይብ ወሕደናላ ሳብስክራይብ ጎሩ ሓደሽ ነገራት ሒዘልኩም ክመጽ ኢለኩም የሪ ሳብስክራይብ 50 ሳብስክራይብ ማሓዝማት ጣሚ ደባሪ እዩ እስኪ ሳብስክራይብ ናርኩ ሼር ኮፕል ነገርኩም እዚ ቪዲዮታት ናብ ኩሉ ሰብ ተስፋሕፋሕ ጎርለይ ሓሳብ ሃናጽ ዝኾነ ሓሳብ ሪቶን ማ ሀውና እና ናብቲ خلای ቪዲዮ ክንኸይድና ኣቅዲመ ግን ናብቲ خلای ቪዲዮ ቅድሚ ፀሓይ እንታይ ክብለኩም እንደሊ ምስኩ أبي محمد نيتيبيا شموت عمتو خوز مرها مبل شامي عمتو بقابل 24 يوم عندي إنها شموت عمتو مولو مرحوالة نيتيبيا انتهى يرلا انتهى خي يقبر الله سك حاجنا الفيديو زي سمرايو ጠቅላይ ሚኒስትር ዶክተር አብይ አህመድ ወደ ስልጣን ከመጡ ዛሬ 8 ዓመት ሆኗቸዋል። ጠቅላይ ሚኒስትር ዶክተር ሲጀመር ነኢትዮጵያ شموت عمت خوز مرها መቼ ሁሉን ተፈጥየው أبي محمد شموت عمت مولو نيتيبيا مرها خالف شموت عمت مولو قتلت موت ترامبر لما عاد إيرانا إننا ياو كنت تفوتوني أبي نجار مبلش أنا عموتو مجابي شهر وعد 5 لما عندي سلطان حزنيرو جن أفت سلطان كحس كله انتهيلو قالات نيرو قالوا خا بتجوار جيرودي أيجورا اسكيميسنا توصلت فيدن براي አብይ አህመድ መጋቢት 24 2010 ዓመተ ምህረት ነበሩ ወደ ስልጣን የመጡት ታዲያ ዛሬ 8ኛ ዓመታቸውን ይዘዋል ማለት ነው ባለፉት لمن يو انت خلكم دايما مسكم 5 امونت فيديو 5 امونت فيديو سبسي يو مبزحته شمونت عمت مدخ مره خلق بقتلت حليف منبر ان ايثيوبيا ولا حنتي اب شمونت عمت زغبر لا ነገር የለን ፍላይ ናምሃራ ህዝብን ትግራይን ህዝብን በጣም አስከፊ ዝኾነ ዘይርሳዕ በሰላ ገድል ላይ ተኸዘለ መንግስት እዚ ዘይርሳዕ በሰላ በቃ አብይ መሐመድ ማንኛውም ህፃን ክርስቶዕ ዘይኸብ በሰላ ይገድፍ بتصبوا نجار كوسع الوامر بحمة كوسع إيش نفس ساسة فيديو مخبرات خطة تناسب سكايب نجارنا حساب هناس زغنا ريتو كومنت ناس حكم شير كوبل نجار كنا كل سنة نفس حكم نفس ساسة فيديو نال ما مسنا نخي كنا نفس ساسة فيديو بمخالات نجار حنت نجار ما نزل فيديو زي حد نجار خلوت ما غطيمي ترامب انتهي يقول ألو انتهي حزو مسو اسكي ناي ترامب عباي حيان مران مجلس نات نيوام حبي ناس كنراي ناي ترامب I call up France Macron, whose wife treats him extremely badly. የአሜሪካው ፕሬዝዳንት ዶናልድ ትራምፕ የፈረንሳዩን ፕሬዝዳንት ኢማኑኤል ማክሮንን በሰላ ቃላት አጥራግረጓቸዋል። ጉዳዩ ፖለቲካ ብቻ ሳይሆን የግል ስድብም ጭምር ነው። ትራምፕ ለፈረንሳይ ደውዬ ነበረ ያ ሚስቱ ክፉኛ ወደ ምታንገላታው ማክሮን የተባለ ሰው እና እስካሁን መንጋጋው ላይ በሚስቱ ባረፈበት የቡጤ ምት ያለማገገሙን ሰማው ሲሉ ተሳልቀዋል። ይህ ሁሉ ንዴት የመጣው ፈረንሳይ አሜሪካ በኢራን ላይ የከፈተችውን ጦርነት አልደግፍም ማለቷን ተከትሎ ነው። ትራምፕ ፈረንሳይን ጦርነቱ ሲያልቅ ለጥቅም ትመጣላችሁ አሁን ግን ፈሪ ናቸው ሲሉ ወርፈዋቸዋል። ትራምፕ የሀገር መሪን በዚህ መልኩ መሳለቃቸው ወይ መስደባቸው ተገቢ ነው ወይ? ፈረንሳይ ይገባታል? እናንተ ምን ትላላችሁ? ግን ታخلكم እንደዚህ መስካው خلهم ሳብስክራይብ ወህደናላ ሳብስክራይብ ጎሩ ሓደሽ ነገራት ሒዘልኩም ክመጽ ኢለኩም የሪ ሳብስክራይብ 50 ሳብስክራይብ ማሓዝማት ጣሚ ደባሪዩ
እስኪ ሰብስክራይብ ናርኩ ሼር ኮፕል ነገርኩን እዚ ቪዲዮታት ናብ ኩሉ ሰብ ክስፋሕፋሕ ጎርለይ ሓሳብ ሃናጽ ዝኾነ ሓሳብ ሪኢቶ ድማ ሃውና ወዲ ሁሉ